बदलो आहे बदलो मौत तुझे विच में शेर अली दीवार आहे दीवार छो तो मोजो नालो शेर अली आहे अली जो शेर بیدار سچو سچو تے تا دشمن لائے ڈچو ہی ڈچو ارے نے بھگا توں ہاں سا کٹے اج اچھی داڑھی دی تو بھی سدھ نہیں کون تو اج مکھ خبر پئی ماں کیڑو عزت وار ماں بس لتر نہیں باقی داڑھی گئی المدینہ کیمیکل شاپ ہتے کھلل ہینڈ واش ڈش واش ہارپک بلیچ فینائل صرف ائی سی دستیاب آئیں ہینڈ واش 120 روپیہ کلو ہار پیک 140 روپیہ کلو سویپ 80 روپیہ کلو فینال ہائی کوالٹی جو 120 روپیہ کلو فینال نارمل کوالٹی 90 روپیہ کلو شاہین کپڑن تھاون شیشن کے صاف کرن لائے 80 روپیہ کلو سرف گولڈن 150 روپیہ کلو سرف سلور 120 روپیہ کلو بلیچ اچھن کپڑن جا داغ صاف کرن لائے 80 روپیہ کلو لیمن مکس تھاون صاف کرنے لائے 120 روپیہ کلو ہفتے کی لائن نمبر نوٹ کرنا 03131562682 قطب خان جا کن صرف ہا بدلے لگی ہیں سچو اتھو تا کاغذن تے اونٹھو ہنی دیو ارے کارو کرار جو دوڑے کارو کرار